السلام عليكم. أنا جعفر حسين. هذا سيارة هونداي كوت أنا سيبر مجد جديد فيليب كي قبل كاستمر في ريموت كابر وات هو أوريجينال ريموت ماي هرسل. أنا هنسي بروجرام جديد. أنا هنشيك سكر باب بطل باب. أنا هنسوي جاس هابر. أنا سوي برمجات سيارة أوريجينال كمبيوتر وارينج ماي سوي جاس ماي سوي شيء بات قبل ريموت في أوبشن ثلاثة. أنا هنسوي فول أوبشن ريموت 4 أوبشن هرسل يعني بطل باب سكر باب بطل صندوق في قبل. أنا هنسوي هذا هرسل فايند كار الارم سيستم بات أنا مني هرسل واجي سيارة مفتاح تويوتا نيسان هوندا جي ام سي فورد مازدا سوزوكي كيا بات في واجي سيارة مفتاح بات مني هرسل سامان كواليتي سار هرسل راكيس بات هرسل دامان بات أنا مني هرسل कार एक्सेसरीज ये भी शाशा कैमरा कवर सीट राइबन बात फिवाजित कार एक्सेसरीज এই সেয়ারা বি মুফতা প্রোগ্রামিং कार एक्सेसरीज তেরেসলি মেসেজ হোয়াটসঅ্যাপ সার হারসেল রাকিস লোইস্ট প্রাইসিন বাহারাইন